ادز لك message، هذا الرقم مالتي، ما رأسا تحضرني. okay تمام، احب الاحمر. لان انا كثير انعجبت بيك. شنو وين؟ انعجبت بيك. شنو انعجبت بيك ولج؟ ولج شنو السوالف ولج؟ شنو انعجبت بي؟ عجبتني، ايش بيك؟ منين تعرفين انت؟ وين شايفتني؟ ولا لقيتني على مود تنعجبين بي؟ عشان تكذبين. غشعتوك عندك فيديو على التيك توك على ترقص وعجبتني. شنو شفتيني؟ على ترقص عجبتني. وانت شنو صف نازل ما ادري شو اسمه قرايبك تريد تشغليني وياك ارقص؟ شنو شو بيك بابا؟ شنو شفتك ارقص؟ انت ما تخجلين، ما تستحين فرد نوب. ما انا غشعت الفيديو مالتك وعجبتني على ترقص، اريد احكي معاك بخصوص الموضوع. الغزل وين بس بالمناسبة؟ ما اطيق اتغزل بيك هوني. بعد وين تتغزلين بي؟ بالخاص. ها؟ بالخاص. شنو مو هوني؟ يا ولا تغزلي ولا تنجعل، ما حد يتغزل غيرك، فضيني غزلي. ما اطيق هوني. يا ولا راح انحضر الغزلي، فضيني. ما اطيق هوني، ايش؟ يا ولا شنو ما تطيقين هوني؟ وين ما اقول لك ما اطيق هوني، ايش بيك؟ العالم كلهم هوني، ايش انا احكي؟ اقول لك اريد نفس اخوتي، دول كلهم اخوتي وخواتي ما يحجون. اعتبريهم ماكو. قربان عيونه. اول ما غشعتها ثولتني. اول ما غشعت عيونك ثولتني. خو ما يعني ما اطيق اقلك، يعني من الكاريزما مالتك قلت هذا الا اجيبه واجيب رقمه واحكي معانه وارتبط بينه، بعد يعني مستحيل اخليك تروح غير وحدي. قفلت عليك، عجبتني. احلى شيء بيك، تعرف ايش عجبني؟ اول من تضحك وتطلع غمازاتك تجنن، قلت هذا يشبهني بس بالغمازات، ما بشيء ثاني. أنا آسفة، أرجع لوضعيتك الطبيعية. إيه، أول ما غشعتوك خابرت على صديقتي، قلت له ولي أشلون غشعت واحد يموت؟ قالت لي وين؟ قلت له يولي هكذا إذا تخشعين تدوخين. قالت لي أشون؟ هسه دزي لك مالت الفيديو، عملتوا له share؟ قالت وين فجعنا؟ هذا حسحس المشهور. قلت لها بربكي؟ قالت بالله. قلت له وي يعني هسه أنا أول ما انعجب بواحد مشهور؟ قالت إيه، وهاي البنات كلتنا ميتين علينا كلتنا. قلت لها يمي أنا راح أجيبه وأرتبط بينه وقدامكم كلكم. يعني فهمت.